واجہ 160 رن مرچی بوتے۔ شو پلان چی بوگا، رن نہ بنگا، شو ٹیم طرف چے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں ساری وتی آؤکیں مہماناں وش اتک کناں کہ وتی قیمتی وقت کشتا میچ ءِ سرا اتکگاں۔ اور چونکہ سنیل بلوچ بالکل سے میچ رن کنگا ایں، بلے دومی نیمگا آئی ءَ ہمراہ نہ رسگا ایں، ہمے وجہ ٹارگٹ مئے کم بوگا ایں، تاوان نہ رسگا ایں۔ اور مرچی مئے واسطہ شر ای بوت کہ ما ٹاس کٹ تو ساری بیٹنگ کنے موقع رسے، پرچہ کہ گوستگیں ما سے میچ کتگا ما ٹاس ہار وارتا اور ہمے واسطہ اے گراؤنڈ توکا ما گندگا ایں پچ ءِ سرا کہ چیزک سک گرانی، ہمے واسطہ مروچی مئے روچ ات، ما ٹاس کٹے اور ہمے وجہ ما میچ ءِ توکا مروچی۔ 110 ٹارگٹ کو پلاننگ، بولنگ کا کپتان سنیل بلوچ اچھی کو پلاننگ سے، ایزی کیچ رفیق بلوچ کا، سوری، فضیل بلوچ کا کپتان۔ سو ٹارگٹ پلان چی ہے کہ مارا کجا بولنگ کجا کھلائنے کی کپتان ہے، چی مشورہ دے اکیڈمی کو؟ بالکل، فیلڈنگ بلکہ مرچی نہ، بلکہ گوستگیں سے میچ ءِ روچ توکا ہم ہمے وڑ خرابی گندگ اتکگا۔ او مروچی کم مارا پاور پلے توکا بولنگ شرتری اتکگا، چونکہ مئے اٹیکر بولر اتاں کہ آنا موقع نہ دات پاور پلے توکا، اور ہما کہ سیمی چارمی بولر اتاں، آ شر بولنگ کو، اور ہمے وجہ پدا ما میچ توکا اتکا۔ یک بری پدا ما گوشگ لوٹی کہ مروچی مئے روچ ات کہ پذیر کیچ کپگ چی باوجود ہم میچ توکا ما میچ ءَ رویں۔